مشكلتي ما افهم شنو السني وشنو الشيعي، واحد منهم بالجنة وواحد منهم بالنار، هذا هو هذا الواقع. ومثل ما قال الرسول صلى الله عليه واله وسلم: ستفترق امتي الى 73 فرقه، كلها في النار الا واحدة منها في الجنة، هي الفرقة الناجية. فيا ترى هل انت من الفرقة الناجية ام لا؟ هو هذا السؤال اللي يخوف. هل انت مع الصح ام مع الغلط؟ ماكو باكر عقب يوم القيامة تقول لا انا اصلي واصوم، لا، تختلف اخي، كل مذهب له شلون، حتى الصلاة تختلف اخواني. طبعا احنا كلنا اخوان اكيد، بس مو اخوان بالدين، احنا اخوان بالوطن، اخوان بالسكن، اخوان بالمدينة، اخوان بالجنسيه، اخوان باللغة، اخوان لان احنا نفس الشكل، فلازم نحب بعض حتى لو كنا نختلف بالدين، لان الرسول صلى الله عليه واله وسلم يقول: الناس صنفان، اما اخ لك في الدين او نظير لك.